سلاف ڕێز تەماشەوان هێژا بولتەنە ساعت 6 ئێوارێ ژوارە پێشێشکم ئەزم شێخ و ئافرینی لەگۆڕ زانیاریên تایبەتên ku gehiştine destê arkê Amerîka piştniyara avakirina navçeyeka aram bû Tirkiye kiriye ku berfirehîya wê navbera 7 heta 14 kîlometran e û bi dirêjahiya sînûrê li ser Tirkiye û Sûriyeyê. Ji dema ku rewşa Sûriyê tê çûye û Tirkiye hewl dide navçeyeka aram di nava xaka Sûriyê de ji bo parastina penaberan ava bike. Amerîka razî nebûye li ser pêşniyara Tirkiye derbarê avakirina navçeya aram di wî wextî de. Lê gorî ku hatiye ragihandin Tirkiye ji destpêka sala 2012 ve û piştî têkçûna rewşa Sûriyê û destpêkirina pêla koçberî û derbideriyê daxwaza avakirina navçeyeka aram di nava xaka Sûriyê de kir ew jî bi mebesta rêgirîkirinê lê koçberiyê lê Amerîka ew pêşniyara Tirkiye red kir. û piştî derbasbûna çand salan û tevî ku nehate zanîn Amerîka raziyeyan ne Tirkiye derbasî nava xaka Sûriyê bû di destpêkê de. Derbasî Cerablus bû piştre derbasî nava xaka Efrîna Rojavayê Kurdistanê bû. Ew jî weke destpêk ji bo avakirina navçeya aram di nava xaka Sûriyê de. Di dema niha de Tirkiye hewl dide Rojhilatê Çemê Feratê jî bike navçeka aram. Lê hîne Amerîka razî nebûye li ser avakirina wê navçeyê ku weke hatiye ragihandin ku dirêjehiya navçeya aram wê teva sînûrên Sûriyê bi Tirkiye re xwe bigire û berferehiya wê navbera 3 heta 40 kîlometrî de bê. Herwiha li gorî zanyariyên ragihandinê ew navçeya aram wê li ser sê navçeyan werê dabeşkirin û eger heye hêzên ferara gez jî li wê navçeyê hebin û ew navçe wê dibin serperiştiya Amerîka de bê. Weke berpirsyarên Amerîkî û Tirkî ragihandine ku hîne gotûbêjî navbera Amerîka û Tirkiye de derbarê avakirina navçeya aram li Rojhilatê Feratê berdewam in û hîne her du alîne gihiştina rêkeftina dawî û her duh duşemê James Jeffrey şandê Amerîkayê taybet ji bo Sûriye gihişte Tirkiye û li gel berpirsyarên Tirkiye avakirina navçeya aram û nexşereya bajarê min bicê gotûbêj kirin. Li gorî zanyariyên taybet yên ku gihiştine destê arkê Amerîka pêşniyara avakirina navçeya aram bo Tirkiye kiriye ku berferehiya wê navbera 7 heta 14 kîlometran e û bi dirêjehiya sînûrê Tirkiye û Sûriyê li Rojhilatê Çemê Feratê. Weke şehreze dibêjin ku mebesta serekeya Amerîka ji avakirina navçeya aram dana di rehetiyê bo Tirkiye ku metirsiyê li ser ewlehiya netewî û niştîmaniya Tirkiye ji aliyê Sûriyê ve durist nabe. Derbarê avakirina navçeya aram Beşar Emîn endamê Polîtbûroya Partiya Demokrata Kurdistan Sûriya taybet ji erkê re ragihand bû li Rojhilatê Çemê Feratê guhartinên mezin wê durist bibin û Sûriya wê navbera Amerîka, Rûsya, Tirkiye û İsraîl de werê dabeşkirin û metirsiya dubarebûna ezmûna Efrînê li cem welatiyên wê navçeyê durist bûye. Di lêdwaneke taybet de ji bo arkê Siyamend Heco serokê şepêla pêşeroja Kurd li Sûriyê ragihand tu pêşketin di avakirina navçeya aram de nînin û hîne di qunaxa destpêkê de ye. Herwiha Hesen Ramzî endamê Komîteya Navendî Partiya Demokrata Kurdistan Sûriya ragihand ku di dema niha de Amerîka û Tirkiye gotûbêjiyan derbarê dirêjî û berferehbûna navçeya aram û aliyên beşdar di rêvebirina navçeya aram de dikin û hîne negihiştina rêkeftina dawî. Hesen Ramzî dazanîn ku gefên Tirkiye li ser Rojhilatê Çemê Feratê di dema niha de dike ew gef nabine rastî bi bê razîbûna Amerîka. Mebesta Tirkiye ji van gefan destkeftinên siyasî ne di Sûriyê de û her wiha destkeftinên aborî ne di nava Tirkiyê de. Xulosîya kar Wezîrê Berevaniya Tirkiye ragihand ku li gel James Jeffrey şandeyê taybetê Amerîkî ji bo Sûriyê rewşa Sûriyê bi giştî û avakirina navçeya aram li Rojhilatê Çemê Feratê gotûbêj kirine. James Jeffrey şandê Amerîkayê taybet ji bo Sûriyê ku deh duşemê gihişte Enqera paytexta Tirkiye li gel berpirsyarên Tirkiye dawîn pêşhateyên Sûriyê gotûbêj kirin. Xelûsî Akar Wezîrê Berevaniya Tirkiye ragihand ku li gel James Jeffrey şandeyê taybetê Amerîka ji bo Sûriyê rewşa Sûriyê bi giştî û avakirina navçeya aram li Rojhilatê Çemê Feratê hate gotûbêjkirin. Herwiha Xelûsî Akar dazanîn ku şandeyên Amerîkî û Tirkiyeyên leşkerî wê di encamdana gotûbêjiyan de û her wiha rawêjkariyê de derbarê avakirina navçeya aram berdewam bin.
وکە وەزیرە بەرەبەنیە تورکیا ڕاگەهاندیە ئەمریکا و تورکیا لەسەر دابینکردنا کەش و هەوایش بۆی بەگەرە پەنابەرێن سووریە بۆ سەر زێدێن خوا ڕێککەوتنە لە گۆری و ڕۆژنامەیە شەرق الأوسط بەڵاوکرد بوو. جێمس جێفری شاندەیە تایبەتی ئەمریکا ژە بۆی سووریەوە لە ئەنقەرە لەگەڵ بەرپرسیارên تورکیا ناوچەیە ئارامیا و بریارە لە ڕۆژهەڵاتی چەمێ فەراتی وەرێ ئەڤاکردن و نەخشەرەیە ئەمریکی تورکی دەربارەیە باژارێ من بجێ گوت و بێژ بکێ لە خەلووسی ئاکار بێت و ئەوەیەکی بەحسە نەخشەرەیە باژارێ من بجێ نەکرد. لە گۆری زانیاریان تایبەتیان کو بدەستێ ئارکێ گەهشتنە ئەمریکا پێشنیارە ئاواکردنا ناوچەیەکە ئارام و بەرفەرهەیە وێژێ 7 حتا 14 کیلۆمترانەش بۆی تورکیا کریە و درێژەهەیە وێ ناوچەیە ئارام وێ سنوورێن تورکیا و سووریا بگرێ. لە گۆری کوهاتیە ڕاگەاندن حتاوەکە نەها ئەمریکا ڕازی بوون لەسەر پێشنیارە تورکیا دەربارەی درێژبوون و بەرفەرهبوونە ناوچەیە ئارام لە ڕۆژهەڵاتی چەمێ فەراتێ نیشان نەدایە و ژێئالی خۆبەژی شۆن ڕۆبرتسۆن بەردەفکێ وەزارەتە بەرەبانیە ئەمریکا ڕاگەهاند کو گوتوبێژی نابەرە ئەمریکا و تورکیادە دەربارەی ناوچەیە ئارام و نەهشتنا مەترسیە لە جەم تورکیا بەردەوامن و ئەو گوتوبێژی وێ بەردەوام بن. هەروەها مارلۆ کرۆس دۆران بەردەفکێ وەزارەتە دەربێ ئەمریکاش بۆی ڕۆژنامەیە شەرق الأوسط ڕاگەهاند کو جێفری دەگەرە خۆدە بۆ وڵاتێن یەکێتیە ئەوڕۆپا تەکازی لەسەر وێ چەندێ کریەک و کارێ پێشینێ ئەمریکا دە سووریەدا چارەسەرکردنا کریزە سووریە لەگەڵ نەتەوێن یەکگرتی و جڤاکە ناودەوڵەت و رووسیاشی وێ هەفپار بێدە چارەسەرکردنا کریزە سووریەدا لەگەڵ بریارە ئەنجومەنە ئەولەهیە ناودەوڵەتی 22 5 و 4. هین دەستپێچخەریya فرانسیش بوو نزیکبوونê navbera Encumena Niştimaniya Kurdî li Sûriyê û Partiya Yekîtiya Demokratîk PYD ji qunaxa xweşkirina atmosfêran û pêşandana niyazên baş derbas nebûye. Gelo ew destpêçxerî tê ji navbirin yan dem pêwîst e ji bo bicîkirina wê? Bersiv di vê raportê de. 8 sal li ser şoreşa Sûriyê re derbas bûne. Di her qonaxekê de hêviyên gelê Kurd li Sûriyê yek helwest û yekrêziya navmala Kurdî de hene. Da ku rûpela sistemkarî, piştguhkirin û bêparbûn ji mafê rewayî êdî were pêçandin. Lê ew hemû omîd û hêvîta weke îro jî dûrî bicîkirinê ne. û herî dawî jî destpêşxeriya Fransî ji bo nêzîkbûnê navbera Encumena Niştimaniya Kurdî li Sûriyê û Partiya Yekîtiya Demokratîk PYD ku hîn jî ji qonaxa xweşkirina atmosfêran pêşandana niyazên baş derbas nebûye. Şerê Daişê li Sûriyê bi fermî bidawî bûye û niha qonaxa bi destxistina li ser masê ye. Milmilaniya destûrî û çareserkirina siyasî di gorepana germ de ye û her alî dixwaze di wê gorepanê lîstikvanekî bingehîn be û dûr nekeve. Kurd jî birêya Encumena Niştimaniya Kurdî li Sûriyê di nava Desteya Danûstankara Sûriyê danûstandin û Komîteya Destûrî û Çareserkirina Siyasî rola xwe dibînin. Lê aliyê din ango PYD û rêveberiya wê tanha li ser asta siyasî nikariye tu îtirafek ne ji aliyê rejima Sûriyê ne jî aliyê navdewletî ve werbigire û nikariye xwe bigihîne masa danûstandinan. Mijara navçeya aram ji aliyekî ve û mijara destpêşxeriya Fransî ji aliyekî din ve niha di rojevê de ye. Li gorî pêşhate û şirovekar û daxuyaniyan ku navçeya aram dêv cî bibe. Tenê danûstandin li ser kûrahiya wê navçeyê navbera Amerîka û Tirkiye demaye. Ji bo destpêşxeriya Fransî jî li gorî ku serkirdeyên Encumena Niştimaniya Kurdî li Sûriyê radigihînin hîn PYD tupên gav ji bo xweşkirina atmosfêran bi cî neanîne. Ne girtî berdana û ne jî ofîs vekirine. Berûva jî wê yekê serkirdeyên tevdemê bi ser PYD ve Aldar Xelîl gotibû ku lîsteyên enekesê derbarê girtiyan narastin. Di vê derbarê de Neşadzaza endamê Polîtbîroya Partiya Demokrata Kurdistan Sûriya gotibû ku ta girtî ji zîndanên PYD serbest newin berdan ew ofîsên xwe jî venakin. Heroha Dr. Abdulhekîm Beşar cîgirê serokê Hevpeymaniya Niştimanî ya Opozisyona Sûriyê jî gotibû ku rêkeftin bi PYD re astema. Li Sûriyê civaka navdewletî du aliyan li ser mêza danûstandinan nas dike. Opozisyon û rejim. Lê PYD behsa hêla siyam an ku ne rejim û ne opozisyon dide naskirin. Lê di vê dema dawî de hewl hene ji bo tevlîkirina PYD bo opozisyona Sûriyê. Tevî ku PYD berdewam daxuyanîna tund derbarê opozisyona Sûriyê radikandin. Lê hevserokê wê Şahoz Hesen beriya çend rojan banga avakirina baweriyê bi Hevpeymaniya Niştimaniya Opozisyona Sûriyê re beriya her tevlîbûnekê kir. Opozisyona Sûriyê ji aliyê xwe ve PYD weke hêzeke teror girêdayî PKK ve dide naskirin û PYD bi xwe jî tanha tevî têbînî û rexneyên aliyên navdewletî û herêmîn nikariye xweş PKK cuda bike. Li Rojavayê Kurdistanê wê new alên PKK bilind dike û hemû bûnew bîranînên PKK jî vedijîne. Girêdana PYD eşkere PKK ve rêgirîka mezin ji bo tevlîkirina wê di nava proseya siyasî û rêkeftin bi her aliyekî Sûrî û Kurdî re derdixe holê. Wan aliyan dixe cihê helwestina şermekariyê.
بله تماشاوان هجا لسر وان مجاران از بری خو بدم میوان خوا ج ترکیه باوی که زندی لگلمه برز عبدالله گدو اندام دسته سیاسی هف پیمانیان اجتماعی اپوزیسیون سوریه دنباش برز عبدالله هون وکو انا کسی دناو ائتلاف ده اون چاوا پشنیار امریکا ج دامزراندنا نافچه آرام کو کراهیا 7 حتی 14 کیلومتران لسر ترکیه پشنیار که اون چاوا دنرخینن سلاف و ریز بوده دیناره و آرکیره درباری پروژه ناولیتی کرن حرم آرام یانجی پروژلاتی فرات او پروژه ام بیجن کو ایرو تی گفتگو کرن نابرا امریکا و ترکی رنگ کی سرکه براستی گلک ناکوکی لسر هی و دزانن یعنی تشتکی نوحی بیجی دناف دستاد هات برا گهاندن تنیه لی دوان روژا ده تشتنی نوحتین حولی پشتی لحبرونشتنا ام بیجن شاندا امریکی شاندا ترکی بو امریکا و دو پشترجی ام سردانا بر پرسیاری امریکی يعني نونري سياسي امريكي بو سوريا جيمس جيفري براستي قالك تشتبه هبدو بوني برنا كوكي دناف امريكا وتركيا دهون دزانن دفيدا ميدي قالك انا كوكي توج بوني مثلا صاروخ اس 400 او تركيا داوي كري وجهشتن فيدري او جي ايروتي وقت في الشارع امريكي بيتر لسر تركادكن ترك جي دخوازن كو جي امريكا بدون خياكرن كو كاغاز اند دسمت جي هنا او كاغاز جي ام بيجن دجايتيا كو راغهاندن اللي ديجي بارتيا يكيتيا ديمقراط بي دي او ياكو لام بيجن شنوري تركيا وسوريا دي ايرو كنترول دكي لسر درجايا 406 كيلومتر براسي حتى روجا ايرو انجامي ناف دستاد تنن اللي تشتاكو تي خوستين كو ام بيجن بيكاتي حريمي بشداري افي بروسيه ببن بيكاتي حريمي جي تشي لايان سياسي بن تشي لايان ام بيجن نتوي بن تشي اولي بن بكردي خو بعربي خو بسورياني خو ام بيجن مسلمان و مسيحيين خو حموجي دفيت في بروسيه ببن دفي درباري دي مروف كار تشتي كوتي خستن هل بجارتن اكشي ببي كو خلق كاربن خلق هرمي كاربن نونري خو يروا دربخينن و ام بيجن انجمني باشا برز عبد الله دنارينا ودا پشنیار امریکا 7 حتی 14 کیلومتران لسر ترکیه پشنیار کریه ترکیه به وی که وی راضی ببه یان اوی لسر 32 کیلومتران اوی رشد به هلوست اخوا و یعنی ناگوره یان اوی راضی ببه چاوا حتى روجا ايرو تشتكي بتجيبه ببشتراس بوبه تنيه وقت كرم كر حد يكي اخذ بيجي لي هلبت و خالك بجهن هاف يعني تيروك نقل لك لسر 5 كيلومتر كيم زيده مايه براستي ام بيجن حريم حماه ند روشك خوش دي حريم حماه ايرو دبن كنترولا بيدي دي لا يعني ديجي كسك نكارت ازاديك سياسي تنيه ام بيجن خورت حياني بعمري 35 سالي حتاني في دقي بازداينه ياجي تيغرتن جبو لشکریه نجار ام بیجن روشا خوندنه پرورده لویدکی گلکی آلوز دبستانی کو اعتراف پیتی کرن خاصة ده هرما كردي دي تبدو هم بيزان هاتن قرتن او الريبازن واي يعني منهاجي يكو تو اعتراف بيتنا وقلكي قلسن اوجي لسر هرمي هاتن سباندن ابي حميجي بونه بهانه وبونه امبيجن فاكتور كو خلق هرمي يعني براسي بري خدانيش دربه اوروبا بتش تركي بتش هرما كردستاني به يعني افهمين نقطه لبيشيا امريكا لبيشيا امبيجن اوبوزيسيون سوري
ولپیشیا ترکیه کاربن برجواندی خلکی هرمی برچاوی خور درباس کن و کاربن آرامی که بینن وی هرمی اب هرم يعني قالك نخشيه و دركتن ونمازه بيشتي كو ريبريا خسر بقوتها سلاح يعني وينا كنترول بك وينا حكم بك وتو باش داريجي قبول نكري يرو مثلا بيجن انجمنا اجتماعيه بيكاتي ديني سياسي كرديا عرب وكاربن اليكا ام بيجن باش داري اوي دري ببن نهما تاني لسر بعنايا وي 5 كيلومتر كيم زياده باشا برز يعني سدمن راستقيناك وحطنها هريما اوله يانجي هريما ارام نهاتيه افاكرن خالي ناكوكدار چنه او الين كو ناكوكي لسروي دكن كينا ايرو حرض طرف سركه كو ايرو دانوساند دنافوا دبي و امبيجن قدرها هرمي بيتر بافاتي جريدان امريكا جو امريكا نونري خوي نونري بيترين دولتين اوروبيه وتركيا بله ام اراده براستي اراده خلق سوري تش دولتها سوري تش اوبوزيسيون سوري به ن او فاكتورا سركيه مخابر حتى اني روجا ايرو او نجيان ت ريكفتنا كي وقت كرم كر تركيا دخوازه وقت ديتنا ترامب دست بي كدش خو ترامب راغاندو 20 ملي و كوراها و به دورا جي فغاريان ويجاد دست بيش خريه دي دركتن مثلا ام بيجون روسيا غوبرا برا اتفاق ادني فغاري وتركيا او قبول نكر ويعني ببيرنجي او ناكوكي برنجي كي سركات برا تركيا وامريكا دي تركيا دخوازه تبايا و هرمي لسرسي 2 كيلومتر او تني كنترول بك امريكا جي حتى في دقيقه او قبول نكريه ام دبينن وبجهن ركفتنا كي بهفره دبن تشارديريا هفبش يا امريكي واوروبي وتركي دي لي قالوا ويكي ريفابريا او هرمي بك ويكي كنترول بك برنجي خوي او لكاريه برنجي برز دفرد اوا كو تشهز وجه خو لويداري بقرن هزين خو جهينا ين نوفل بله لپور دیتنه ما بلایانی بسترکر بامریکانا ره و بهن دولتین اوروپی رجی یک جی ایگو جی خود دوی بگره پیشمرگه روژن که او زاروین هرمینه ام بیجن قامشلو و کوبانینه و توایان گندو باجارو که لسر درجایا اوی سینورینه کو ارتشا رژیم وقت یابون و چون کردستان عراق مشغول راهینان خو دیتنو بشداری شر لدیج داعش جکریه ایرو نمنطقه کو ایرو افهرم ام به ریوبری کرن به زاروین خو او پیشمرگه کو بیرنگیجی او قاس امکانات واجهانه و برجی نونره ام بیجن پیکاتین عرب یعنی پیکاتین مسیحی سوریانی آشوری گرک ارتبده کارب جهه خواهد ببینن هر یکی لگوری بلاف بونا وای خورستی یا طبیعی ده هرمه ده گرک ببینن نره آن خلقی خواهد باش دربونا هزین پیشمرگین روژ او داخوازن وانه هنوک انا کسی دناو ائتلاف ده یان بریار هاتی استاندن کتوبیجی چاوا سر هاتی کرن داخوازن من وک انجمن اجتماعی کردیش عالی کیده و داخوازن ائتلاف وطنی سوری نج عالیه دیده جبر که انجمن اجتماعی کردی وک پیکاتایک سرکیه ج هماهنگیا اجتماعی سوری ر کو ایرو نونرتیا امبیجن اپوزیسیونی بگشتی دکه لسر ماسیا دانستندن لجنیو دگل امبیجن کمیته تفاوضی برز حتی چرا دایی که اگرا پیک آنینا اپراسیونه که لشکری وکو یا عفرینه لدورندن و هبه جالی ترکیه و از دبینم پشتی که شاندا امریکی گفتگو کری به امریکانا به ترکار الامریکا و پشتی جیمز جیفری ایرو جدوه دشم و سشم ایرو هین دانستندنه دکن برپرسی بلندی ترکیه از دبینم و چارەسەریەک سیاسی جێر بێدیتن لێکێم زێدە حیات چ دەرەجێ و بێتر
ام بيجن لغور ديتنا تركا وفشار وقفشي وان بن يعني بيتر امريكانا بن بالرنج كيولو هورغولي حيان ها نزل على لاز بيتر دبينم ويبرنج كي سياسي درباس به باش برز اف لفو تفگرا لشکری اف ترکیه لسر سینوی روجاوای کردستان جبو چیه؟ ما بس جه چیه؟ تزانه د سیاست وقت بازار يعني هر یکی هنا کی بتوه دافيج بو فرق نيه بله هل بات هر یکی يعني ام بيجن زرتو فورتي خوا وفشاري خوا وبردوام به حتى دقا داوي حتى كو امزاء لسر كفتني نيكرن او فشار هبل باش بو برز عبدالله قدو اندام دسته سیاسی یا هفپیمانیان اجتماعی یا اپوزیسیون سوریه گلکس باش بو بشتر بوناته لعفرین روجاوای کردستان گروپین چکدار هن بارگهن لشکری جناوان دا باجیر و نافچه و گندین بسر و بجهد هیلن و بری خواددن دروی هرمه لیتانها صدم راستقینه جدرکتن وان نهاتیه خویا کرن. وکو آمادکاریەکێ ji şerekê pêşbînîkirî grûpên çekdar navand û baragehên koçxwara wekû leşkerî li herêma Efrîna Rojavayê Kurdistanê destnîşan kirine bi cih dihêlin û vala dikin û berê xwe didin derveyî herêmê lê mebest û merem û sedemên rastaqîne yên derketina wan û cihê ku berê xwe didinê hîn jî nehatine eşkerekirin. Bi cihêştin her yek ji navenda bajêr û hin navçe û gundên bi ser ve li xwe girtiye. Li bajêr malên ku grûpên çekdar ji xwe re kiribûn barageh careke din bi cih dihêlin. Li gor jî derên xwecihî ku prosaya derketinê taxa Mehmûdiyê û Eşrefiyê û kolanên kevin û nû û taxa Zîdiyê li xwe girtiye. Li navçe û gundan jî heman jê derên ku rewşa Efrînê rewan dikin û dişopînin dana zanîn ku çekdaran hin barageh ji navçeya Şiyê û gundên bi ser ve bicihêştine. Her wiha 4 barageh ji gundê Qenterê yê navçeya Mabata û çend barageh ji gundê Elkê yê navçeya Şeraf vala kirine. û grûpên çekdar tev û malbatên xwe ve ji herêmê derdikevin lê cihê ku berê xwe didinê nediyar e. Di hevdehê tîrmeha îsal artişa Tirkiyê ji gundê Birkayê navçeya Mabata derket. Ji ber wê yekê piraniya malbatên Kurd yên ku jê derbeder bûbûn careke din vegeriyane ser mal û milkên xwe. Çavdêr û şopîner dibêjin ku mebest ji derketina grûpên çekdar ji Efrînê wekû amadekariyekê ji şerekê pêşbînîkirî re tê. Bi taybet ji destpêka tîrmeha îsal ve careke din artişa Tirkiyê ketiye li vû tevgera xwe ya leşkerî li ser Sînûrê Rojavayê Kurdistanê û li ser pêkanîna operasyoneke leşkerî wekû ya Efrînê li deverên dibin destê Qesedê de wekû Min Bicû Rifat û herêmên Kurdî li Rojavayê Kurdistanê rij de û di gefên xwe de berdewam e. Birpirsên PYD gefa serbestberdana çekdar û malbatên Daişê ji zîndan û kampên xwe de dike eger Tirkiye derbasî Rojhilatê Çemê Firatê bibe. Alî Hecco berpirsê desteya navxweya PYD ji medyayên PYD re ragihand ku eger êrîş li ser Rojhilatê Çemê Firatê were encamdan rewşa navçeyê wê têk biçe û êdî kes nikare rewşê kontrol bike. Her wiha navberî tekez jî kir ku li hember êrîşa Tirkiye li Rojhilatê Çemê Firatê PYD nikare navçeyê kontrol bike û çekdar û malbatên rexistina terorîstî ya Daişê ji zîndanan û kampên PYD wê serbest werin berdan. Şandek ji nûneretiya Encûmena Niştimanî ya Kurdî li Sûriyê li Herêma Kurdistanê seredana dezgeha xêrxwazî ya Barzanî li Hewlêrê kir. Îro şandek ji nûneretiya Enekesê bi seroketiya Abdulkerîm Mêranî û her yek jê Raman Mille û Barzan Mirey pêkdihat seredana dezgeha xêrxwazî ya Barzanî kir û ji aliyê serokê dezgehê Mûsa Ehmed ve hatin pêşwazîkirin. Di seredanê de behsa rewşa penaberên Sûriyê yên li Herêma Kurdistanê û astengî û kêşeyên rastî wan tên her wiha girîngiya hemahengiyê navbera Enekesê û dezgeha xêrxwazî ya Barzanî ji bo penaberên Sûriyê hate kirin. Belê temaşevan hêja li ser seredana Enekesê ji bo dezgeha xêrxwazî ya Barzanî ez ê berê xwe bidim mêvanê xwe birêz Abdulkerîm Mêranî serokê nûneretiya Herêma Kurdistanê ya Encûmena Niştimanî ya Kurdî li Sûriyê. Dem baş birêz Abdulkerîm.
دم باش سپاس بو تماشاوان برێز عەبدولکەریم سەدامە سەردانە واش بۆ دەستگەها خێرخوازیە بەرزانی چ بوون؟ والله ما وكي انا كسا هرج دستبيكا شراشا سوري وباشي بويا كريز ودركتنا صبح هزارا خلكي ما يروج اوي كردستان درواي ولات چل هرما كردستان چجي تركيا چجي وكسي گشتنا اوروبا ما يعني شوبان ديا ايشو ازار وزحمتي و ما هول دايا بريكا كوميتي خوي ايش درواي هرما كردستان چجي ام ابل هرما كردستان مينن همي قوا ما هول دايا كو ام جانا وانا دقل ريخراوين يو اني دقل ريخراوين يو اني دقل سروكاتي هرما كردستان دامو دزگاه اداري کو ام جي پشتواني وان بونا ما آليكاري كريا كو ام بكارن هنگي ايشو آزار و زحمتي وان پنابرا بچكي هنكي سبك بكن تشتهد حدود الشيان و امكانيات ما اوجا افروجي اما وكي نراتي انا كسي ام رابون سردانا دزگاه خیرخوازی بارزانی سروک دزگاه کاک موسی احمد پیشوازی ما کرد گرمی راستی پیک و ما گلک ایشو آزار و خدمت گذاری خلکی ما ایگول هرما کردستان دمینه ما پیک و گنگشه کرد و پیک و خود او مجال او پشته گریدای بجانا وان با تو زانه یعنی هم زانن يعني أبغى كان صار درباز بوي هرما كردستان درباز بو هندك قيراني قلق زوري زحمة زي دباري شري داعش قيرانا آبوري قد كنا بوجه هرما كردستان جاي حكومة مركزية و يعني قلق زوري زحمة بيكاري بطالي أو پیدا بو أبجا هي يعني هندك جوا أريشة هندك قليو غازن ده خلقي ما تزان خلقك يعني بي تي في خدمة گزارية بي تي في دابين كنا کاریه پیتگی گو بکاره درکه هر وره موضوع آکنجیبونیه فرمایه یعنی صد هزار خلکی ما گشتنا اوروبا بتر آریشا مسئله لم شملیه يعني قلق تشتري بي تي فين بنابرا ملقل كاك مسامة جنجاشا كرنو وراستي بسپاسی و اوج سنگی فرا وراستي پیشوازی ما و گلو گازنده کرد و هر چند حقیقت دستگاه خیرخوازی بارزانی هر دستپی که پشتوانیا خلکی ما کردیا و باشه دخوازن و دستگاه چون برز عبدالکریم بله دخوازن و چه دخواز جد دستگاهی کردن جبو خدمت کردنا پنابرین رجاوای کردستان والله شخوا هم او دست پیش خربونه هر دست پیکی یعنی 2011 12 دست پیشخری سرکی هر دستگاه خیرخوازی بارزانی بو کاری بود و سال 2011 12 13 کاری بود به هزاران تن کرسته و آهید خوارین کاری بود پیشکش که بوی خلکی مچل هندری ولاد روز آوای کردستان سوریه چیزی الکامپ هرما کردستانی اوجا کامپ هرما کردستانی نزدیکی 100,000 کس بخوابات گره نه کامپن اب نه کامپا پیتیوین مثلا جادا و کولانانه پیتیوی کاربه آوه چونو هاتنه سربست بونا چونو هاتنه کاره يعني قالك زحمتي يقول بي تي في بنابلا يقول روجانا واجي مروف قال جينا حبي درباز بك او مثلا بما ورا جنجا شكرن وبترجوانا هاتنا تقريبا 4 سنه كرن لي اي دي جي او بيغوا ام دي هول دان ان شاء الله روجي بيدا او چنه او بلانين كو پیش روجي دا چنه يعني بلان پیش روجي دا بتر ام او بيغوا تنسيق قلقل يكدو بكان گلیو گازنده وانا جنیزیک و امگوی خبدن وانا کا پی تی وی و روزانه چنا تشتید شیان دا ام کارش بوی و دامین بکنه اب تشتید ما بحث کردیم. باشه هنو وکو انا کسی خدمت گزارین کو دستگاه برزانی یا خیرخوازی جه پنابرین رجاوای کردستان رو اونچا و دنرخینن.
يعني شخوا جهه سپاسیه راستی یعنی در دزگاه خیرخوازی بارزانی وکی میگوت شخوا دست پیش خره بون به مسئله دا جهه سپاسیه راستی او جی وکی واجبش خورا بزانه الگور توجیهات جناب سروکی هرمه همه خلک کردستان راستی آلیکاریا خلک ما ایگو پنابر بونه ایگو کوچور بونه هرم کردستان مانه هم سپاسی همه ملت کردستان باشور بکر راستی همه جی تشت شیانه وادا همه جی تحصیل نکری یعنی چه جه آهید خوانه بین چه جه بیکاتنا نامالیه بین چه جه یعنی دیگه واران دا ایگو خلک ما وقتی پنابر پیتوی بو همه خلک کردستان بهداری کریو آلیکاری کریو ام سپاسی وانات کن لی دزگاه خیرخوازی برزانی راستی رو سرکی یه هری گرنگ بو حتی کوبانی دا کاری بو رو لکی گرنگ بلیزی پشتی رزگار کردن کوبانی و پشتوانی پشمرگی هریما کردستانی لوی دیجی رو لکی هری گرنگ کاری بو بلیزی کاری بو یعنی پشتی هری برکتی بگین خلکی من لوی داری هرچند جانا آستانگی پیشا و پیدا دمون لی از باورم یعنی کاری بود او آستانگیشی درباز بکن و خدمت بکن از باورم هگا حتی عفرین دا وکی ابرو هگا مجال پیشا و وکی و دزگاه خیرخوازی برزانی و لوی دریجی او رولی هری گیرنگ بلیشتی و بکارت شبه که لی او جی برگی هندک زحمتی اوانا ایشالا بروژه پیشدا و جی بکن یعنی گلک سپاس بو برز عبدالکریم میرانی سروک نولارتی هرم کردستان یا انجمن اجتماعی یا کردی لسوریه گلک سپاس بو بشتر بوناته لی روجاوای کردستان زنجیره رودانا تقینان بردوام اوجده مهیوه تا ایرو 7 تقین رودانه هشمارک ولاتی بونه قربانی و بریندار بونه لباجار حسک جاره کدن تقینک رودا و نویسکارک کرد یه بناو یونس حمیجی بحثا دستن لپاش وان تقینان دکه لروجاوای کردستان جه 11 مهیوه زنجیره رودانا تقینان بردوامه تاوکو ایرو 7 تقینان رودانه و هشمارک ولاتی بونه قربانی و بریندار بونه هری داویل باجاری حسک روجاوای کردستان جاره کدن تقینک رودایه لیتانها پیده کو خوک دسالات سپاندیه نکاره ریگریل انجام دانا تقینه بکه پاراستنا خلکی بکه وکو هردم رادگهینه جدرک تایبت رادیو آریواز را دازانین ایرو روژا سیشمی دمجمیر 11 و نیوه نیورو ماتورسکلیتکی بمبارشکریل پیش هولا رشو یا آهنگان لتاخا مشیرفا یال باکوری روجاوای حسکی کو 5 کیلومتران دوری ریا حسکی و دربیسیه یا کفنه تقیه بیکو تو زرارن مرووی ورن تومار کرن جدری هروها سربار کر پشتی انجام دانا تقین اسایشن پیده لجه تقین کومبون لی تو زانیارید سرب کار اینر تقین نهاتن اشکره کرن و نجی بلاف کرن بگومان او نحزن کردا وی کاری دکن کوتالیا مایجی ملت بربن هنابر بن کوچبر بن و ترسکارن ابی ولو وی کاری دکن جبوگ وک ما گوت تالیا مایجی خل بربن و درکبش دربه و ولات والا بمینه دبی گو پی روی رژیمی بن دبی گو پی روی ترکا بن دبی گو هنکی دبن آلیکاری وان بن جبرگ ای مدري من براستي خرانا بقو افانا داعش بن جبرگ داعش او خد تقينا جبوك هرن جنتي اما اف كسي دن هنن دنن نحزن كردانه بجمني ملتن دخوازن كو تم ترس دنابا ملت بجبوك سري خل بروان بجمينه هر دوی درباره ده جدر نخوجهیج باجار حسک روجاوای کردستانی روژا چارشما بوریجی 17 ماه هفتان دانزانین که اتومبیلکه بمبکری ججوری سوزوکی لنزیکی ریبندکه پیده لنزی کارگاه سیرامیکان لتاخ غویران تقیه لتقینه ده دو کسین سیویل بریندار ببون بو نخوشخانه هاتون و گوستن سرباری رودان زیان مادی لجهه بویره تقینا ایلو الحسک رودایی آ پنجانا 11 مهیوکو رودوده بیکو توانبار ورن گرتن و ناس کرن بریان هاجی روژا پنجشمه 11 ماه هفتان زنجیرک تقین لی حسکی قامشلو ناونده عفرینا روژاوای کردستان رودان اوه دمکل باجارین روژاوای کردستان تقین بریا اتومبیل موتورسکلیتین بمبکری چید بن گوهن جوان تروریستین داعش الخو گرتن لی پرانیا خوود انجام آوان تقینانده ولاتین سیویل بن قربانی سرباری کوچ دەستپێکە شەری عەفرینی و تانهاژی bi dihan welatî bûne qurbaniya teqînên mayînên çandî yên peyedê û grûpê çekdar.
لکامپا الهول یا پنبران لروجهالات گندوار باجار حسکه زاروککی جیانا خوش دستا لگور آگاهیان که دوشمه جبر خرابونا روشا خدمتگزاریان بطایبت دوار تندرستی ده لکامپا الهول یا کل گندوار حسکه دکفه زاروککی عراقی جیانا خوش دستا هر لگوری همان آگاهیان که بریا چند رو جانجی جبر همان صدمه و خرابونا روشا کامپه زاروککه دن جیانا خوش دستا هر دوی درباره ده رخصتنا یونیسیف یا زاروکان یا بسر نتونیا گرتی و راگاندو بو که به 10,000 جه زاروکان یین دناوا کامپا الهول دمینن یان جی لدورین جدا جدا لسوریه دجین در روشک مروفی پر خراب ده دجین و راستی نگهدانه تین او جی بسدما نبونا پیدوستین جیانه یین روژانه جه وان زاروکان ره. اندامکی اوفیسا جیبجیکار یا تفگارا چاکسازیا کرد لسوریه کوچاخوایا داوی کرد. روژا یکشنبه بوری عبدالله ترو باوی جوان اندام اوفیسا جیبجیکار یا تفگارا چاکسازیا کرد لسوریه جبر نخوشیا پنجشیر لشاما پایتخت سوریه کوچاخوایا داوی کرد. عبدالله ترو باوی جوان کو یک جه دامزرینرین تفگارا چاکسازیا کرد لسوریه لگند خوا قلودمان یک گندوار دیرکا روژ آفای کردستان دوشمه به خاکه هات سپارتن. وزارت درو یا روسیه د داخوینی خود راگهاند که سرگی لاوروف وزیر درو روسیه به هفشان خوی ترکی را وزیر درو ترکی مولود چاویش اوغلو بریا پیوندی که تلفنی را داوین پیشاتین سوریه به تایبتی روش ادلب هروها مجارا کمیته دستوری یا سوریه گوتو بیش کرن. وزارت درو یا روسیه راگهاند که دوه دشمه وزیر درو روسیه به هفشان خوی ترکی را وزیر درو ترکی را پیوندی که تلفنی انجام دا به هرگولی روشا باجار ادلبه یکون هاتر در باز دبه گنگ شکرن. وزارت درو یا روسیه د داخویانی که ده اشکره کر که سرگی لاوروف وزیر درو روسیه مولود چاوشوغلو وزیر درو ترکیه دوی پیوندی تلفنی ده بحث روشا باجار ادلبه و گندوار نویل و کور سوریه کرن. اروها تکزی لسر گرنگی هماهنگی و هفگاریانا برا هر دو ولاتان ده جبورا وساندنا شر باجار ادلبه و وگرا اولهی و جگریه لدوره او جیدریا جبجی کرنا ریکفتنا درباری ادلبه یکونا برا ترکیه و روسیه ده هاتیه امزه کرن. همان وزارت داخویانی خود داخویا کرن که هر دو وزیران دوی پیوندی خود داوین پیشاتین روشا سوریه و دیتنا چارەسەریەک سیاسی جبو بداوی آنینا کریزا سوریه لگوری بریارا انجمن اولهی نافدولتی 22 5 و 4 گنگش کرن. هر لگوری داخویانی دای زانین که لاوروف اوغلو بحثا کمیته دستورا سوریه یا پیش روژه جی کرنه که هر دو آلی تکس کرنه که پیوسته کمیته دستوری یا سوریه ورا آوا کرن دست بکاری خوب که دزوترین دمده که کریزا سوریه بداوی ورا و قناغ کنو دست ببکه. انجام دانا پیوندی تلفنی نبره هر دو وزیرن دروی روسیه و ترکیه ته ددمکه ده که بالا فرنشارین روسیه با آوای که هوانه باجار ادلب و گندوار نوی آرماج دکه کود انجام وان ایریشان در روزانه بدهان قربانی نبره کشتی و بریندار دکون یا هری داویجی جبره تندبونا آرمانج کرنا باجار معرت النعمان لگندوار ادلب جالی روسیه و بکیمانی سیوالاتین سیویل جان خواجه دزدان و هجمارک مزین جبرین داربون که جالیتی مبروانی سیویل سوری جبون خوشخانه حاتم و گوستن. جدن خوجهی جه باجار ادلب اشکره کرن که دوشمه کمکوژیک لباجار سراقب جه آلی رژیم اسد و کمکوژیک دن لباجار معرت النعمان لگندوار ادلب جالی برا فرین شهر ین روسی و حتا انجام دان. همان جدران دیار کرن که ده انجام وان هر دو کمکوژیان ده هری کم 33 سیویل جان خوش دستانه لگل کتنا هجمارک برینداران. جالگوانین دناوا باجار ادلب در آگهاندن که پشتی چند مجمیران جه انجام دانا کمکوژی که لباجار معرت النعمان جالی بالا فرنشارین روسی که هری کم 27 ولاتین سیویل هاتن کشتن جگدارین رژیم اسد جالی خواه باجار سراقب بمب باران کرد کود انجام ده هجمارک سیویل هاتن کشتن سرباری کتنا هجمارک بریندار. امان جالگوانان دانا خویا کرن که دو بالا فرنشارین رژیم چند موشک کی باجار سراقب کرن آرمانج ده انجام ده بکیمانی 6 سیویل ناوان ده زاروک کوژن جیهابون جان خواجه دزدان هجمارک کسندن بریندار بون.
او جی هفدمی ارمانجکرنا باجاروک بدامال گونداوار ادلب جالی رژیم اسد و به توپین فسفوری کود انجام ده هجمار کشتی و بریندار کتن جالی خوجی بلافرین شریان روسی به هجمارک اپراسیون اسمانی بازارک گالری دنوا باجار معرت نعمان لگونداوار ادلب ارمانج کرده انجام ده کم کجی کات رودان کو اریکه م 27 کس هاتن کشتن و سربار کرن کو او کم کجی مزنترین کم کجی تانها هاتی انجام دان لگونداوار ادلب او جی دما دست بکرنا اپراسیون لشکری رژیم اسد لسر دورین لباکوری سوریه جالی خوجی تیم هفریسکارین برسفدان راگهاندن کو رژیم اسد و روسیه د ارمانج کرنا کادرین دواری مرووی ده و ناوندین هاورچون وین بروانیا سیویل ده بردوامه هری داویجی کشتنا خو بخشکی ج کم سپیان ده دشمه لباجار معرت نعمان لگونداوار ادلب دیما نافهاتی د داخویانی که د ارمانج کرنا کادرین کو دواری مرووی ده کار دکن بتوندی شرمزار کر و انجام دان وان بن پیکرنان در حق سیویل و کادرین مرووی ده ج عالی رژیم روسیه و به تاوان جنگی بناف کر و داخواز ج جواکا ناف دولتی و عالیین بباندور کر کو بدنگی خو بشکینن و دستوردان د زوترین دم ده بکنج بورا وستاندن وان بن پیکرنان لباکوری سوریه هنرمند روجاوای کوردستان نیزار یوسف سترانک خوا یا نو بناو به اوای ویدیو کلیپ بناو عفرین بلاف کریه دسترانا نیزار یوسف ده تیده بحثا بویرین بسر عفرین دهاتیه دکه هر وها بحثا کرکوک و شنگالی جی دکه ستران جه پیو و آواز نیزار یوسفن و جه درهنر کود رشاد یوسفه هنرمند نیزار یوسف خلق باجار دیرکا روجاوای کوردستانیه خودان 4 دیوان هلبستانه و چندین ستران و ویدیو کلیپن و اوه 23 سالن لولات المانیا دمینه نامه یاره بجن گلن سورم برد لاند الاله اره بکاناره دشمن مغرچه چات سر گره هاره او نفدا ناسه کرکو بانه ایرو با افرینه گلوس بالکیه بله تماشاوان هجاب وی او هم گشتن داویا بولتن اخوا هر شادو بختار بن